أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتهاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلا إحسانا وتوفيقا أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما فلا وربك لا يؤمنون حتى يحكمون فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. 49 Ustaz Azrin. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو يخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا مستقيما ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. Iqbal 90. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا الذين آمنوا يقاتلون في سبيل الله
والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك قل كل من عند الله فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا. 21 Haras. أعوذ بالله من الشيطان الرجيم من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا من يشفع شفاعة حسنة يكن له نصيب منه ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها
إن الله كان على كل شيء حسيبا. صدق الله العظيم. Okay, terus soal dua, Daniel. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلام فما جعل الله لكم عليهم سبيلا ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلم ويكفوا أيديهم فخذوهم واقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا صدق الله العظيم. Daniel. Haikal, 93. بسم الله الشيطان الرجيم. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما من يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا.
Next Huzaifah 94. Jai. أعوذ بالله من الشيطان الرجيم لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منهم ومغفرة ورحمة وكان درجات منه درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما إن الذين توفهم الملائكة الظالمي أنفسهم قالوا فيم كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا فأولئك عسى الله أن يعفو عنهم وكان الله عفوا غفورا ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره ثم يدركهم الموت فقد ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا بسم الله الرحمن الرحيم وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا اطمأننتم فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا
ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما. 96 Ustaz Azrin. واستغفر الله إن الله كان غفورا رحيما ولا تجادل عن الذين يختانون أنفسهم إن الله لا يحب من كان خوانا أثيما يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا أنتم هؤلاء جادلتم عنهم في الحياة الدنيا فمن يجادل الله عنهم يوم القيامة أم من يكون عليهم وكيلا ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما ومن يكسب إثما فإنما يكسبه على نفسه وكان الله عليما حكيما ومن يكسب خطيئة أو إثما ثم يرم به بريئا فقد احتمل بهتانا وإثما مبينا ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. 97 Iqbal. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما ومن يشاكك الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا.
Soal 8, Haras. أعوذ بالله من الشيطان الرجيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قليلا ليس بأماني ومن أصدق من الله قليلا ليس بأماني ومن أصدق من الله قيلا ومن أصدق من الله ومن أصدق من الله قيلا ليس بأمانيكم ولا أماني ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا ومن أحسن دينا ممن أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا ولله ما في السماوات وما في الأرض وكان الله بكل شيء محيطا ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء التي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما. InsyaAllah 99 Daniel. وإن امرأة خافت من بعلها نشوزا أو إعراضا فلا جناح عليهما أن يصلحا بينهما صلحا والصلح خير وأحضرت الأنفس الشح وإن تحسنوا وتتقوا فإن الله كان بما تعملون خبيرا ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما وإن يتفرقا يغني الله كلا من سعته وكان الله واسعا حكيما ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن لله ما في
السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا إن يشأ يذهبكم أيها الناس ويأتي بآخرين وكان الله على ذلك قديرا من كان يريد ثواب الدنيا فعند الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا. InsyaAllah next 100 Haikal. Bismillahirrahmanirrahim. Ya ayyuhallazina amanu kunu qawwamina bil qisti syuhada'a lillahi walau ala anfusikum awil walidaini wal aqrabin in yakun ghaniyan aw faqiran fallahu awla bihima fala tattabi'ul hawa an ta'dilu wa in tal'u aw tu'ridu fa inna allaha kana bima ta'maluna khabira ya ayyuhallazina aminu billahi wa rasulihi wal kitabil ladzi nazzala ala rasulihi wal kitabil ladzi anzala min qabl ومن يكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا بشر المنافقين بأن لهم عذابا أليما الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين يبتغون عندهم العزة فإن العزة لله جميعا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. InsyaAllah last 101 Zaifah last. Jai. أعوذ بالله من الشيطان الرجيم الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم تستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولو يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا ومن يضلل الله فلن تجد له سبيلا يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا إلا الذين تابوا وأصلحوا
واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما ما يفعل الله بعذابكم ما يفعل الله ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما صدق الله العظيم. Allahul Azim. Jadi alhamdulillah kita habiskan satu juzuk secara tadarus lah. Juzuk 5 insya-Allah. Jadi sebelum kita habis, masalah pada Ustaz Azri mungkin sentuh sikit pasal tajwid ke ataupun boleh bagi tazkirah untuk kita lah sebelum tutup majlis. Ustaz. Bismillahirrahmanirrahim. Terima kasih Dr. Huzaifah. Boleh tak buka kamera nak tengok muka lah. Haikal. Oh. Ar-Raz. Muhammad Su'im ni saya siapa? Huzaifah kan? Huzaifah juga. Huzaifah. Jai. Jai. Daripada Sarawak kan? Oh ni orang Sarawak. Ya. InsyaAllah. Okey. Alhamdulillah semua dapat kita selesaikan bacaan. Secara umumnya maknanya semua bukanlah asing dengan Quran ni. Semua bacaan bagus, mantap, ada sedikit sahaja pembetulan. Itu pun yang perlu dibetulkan tu mungkin pada sudut ketebalan dan juga kenipisan beberapa huruf yang sepatutnya ditebalkan ataupun dinipiskan. Contoh macam huruf ra kan, ar-rijal, ra baris bawah mesti ar-rijal mesti dinipiskan. Contohlah. Kemudian panjang pendek mat wa atainahum, ada yang terbaca wa atainahum, sepatutnya wa atainahum sebagai contoh, ataupun ata'nakum terpanjang ata'nakum, itu pun sepatutnya perlu dibetulkan. Nanti kita akan sebut kenapa perlu dibetulkan. Kemudian waqaf ibtida', waqaf ni maksudnya berhenti dan juga mula balik kat mana. Takut kita tersalah. Yang terbaiknya kita pakai Quran Quran yang ada warna lah, Quran waqaf ibtida' tu kan, yang keluaran Telaga Biru ataupun terbitan Sinar Harian tu apa? Tak ingat kan? Karya Bestari. Karya Bestari, ataupun boleh juga Maghfirah, kan, Maghfirah pustaka. Itu pun cantik juga. Kemudian ada beberapa ayat yang perlu maknanya kesalahan-kesalahan tu kalau boleh anda nak kongsikan, sebab ayat Quran ni ataupun bahasa Arab ni kalau kita tersalah satu huruf ataupun baris, kadang-kadang dia menyebabkan tertukar makna. Sebab tu tadi yang anda betulkan tu perkataan-perkataan yang kalau kita salah kita tukar makna. Contoh minhu. Cuba tengok muka surat buka ayat yang ke-96. Kita buka ayat yang ke-96. Ada nak bagi contoh je. Surah apa ni? Al-Imran ni. An-Nisa, sorry. An-Nisa ayat 96. Ini sebagai contoh. Darajatin minhu wa maghfiratan wa rahmah wa kana Allahu ghafurar rahimah. Okey. Darajatin minhu. Tadi ada yang terbaca darajatin minhum. Minhum, kalau kita baca minhum maksudnya daripada mereka. Sedangkan yang betul minhu, daripadanya, maksudnya daripada Allah. Maknanya Allah Ta'ala akan berikan darjat kepada orang tu. Tapi kalau kita sebut minhum, maknanya mereka akan bagi darjat. So mereka tu dah jadi ramai. So kat situ kena perbetulkan. Kemudian ada juga yang sedikit anda dapat tandakan. Contoh tadi ayat yang ke-100. Ayat yang ke-100, cuba tengok dekat situ, thumma yudrikhul mautu. Dan thumma yudrikhul mautu. Ada yang terbaca tadi thumma yudrikhul mauta. Kalau kita baca dengan bacaan yang betul, maksudnya orang itu dia bertemu dengan kematian. Maknanya dia matilah. Tapi kalau kita baca thumma yudrikhul mauta, maksudnya mati bertemu dengan dia. Maksudnya dia lagi power pada mati lah. Itu sedikit orang kata apa, salah baris kadang-kadang menyebabkan tertukar makna.
Tapi secara umumnya alhamdulillah kita punya bacaan, cuma bacaan ni dia perlu dibiasakan, macam antum orang baca bahasa Inggeris lah kan. Baca helaian bahasa Inggeris, kalau macam mana jarang baca, memang kongkang-kongkang baca kan. Jadi kalau kita selalu baca, mungkin kita punya bacaan tu tepat ataupun betul. Begitu juga dengan bahasa Melayu kita kan, tulisan Rumi. Contoh kalau kita baca kan surat khabar, ada orang dia baca tajuk, baca tengah, baca hujung, dia boleh faham dah cerita tu. Sebab dia selalu baca. Tapi kalau ada orang yang jarang ataupun jarang membaca, dia terpaksa baca daripada mula pelan sampai habis. Begitu juga dengan Al-Quran. So kalau kita selalu baca, kita tahulah lepas ni perkataan apa, lepas ni perkataan apa, perkataan ni sepatutnya bunyi macam mana. Sebab dalam Al-Quran, dia punya huruf ataupun dia punya perkataan tu diulang-ulang banyak kali. Contoh macam huruf min saja kan, mim baris bawah nun mati mim. Itu ribuan kali diulang dalam Quran. So kalau sekali kita baca mungkin kita tersalah. Tapi kalau dah ribuan kali ulang, takkan kita salah kan. Begitulah dengan perkataan-perkataan yang lain-lain tu. Allah Ta'ala sentiasa mengulang. Sebab itu kalau kita baca Quran, selalu insya-Allah kita jarang menjumpai kesalahan. Sebab perkataan itu sentiasa berulang. Bila sentiasa berulang, maksudnya kita akan lancarlah bacaan kita insya-Allah. Itu pada sudut bacaan. Yang berikutnya mungkin kita boleh naik tarafkan sikit daripada kita hanya membaca kepada kita memahami lah insya-Allah. Jadi yang berada depan saya ni pun student yang rajin, kita takkanlah sampai ke tahap macam ni kan. Yang rajin, yang cerdik. So maksudnya daripada situ kita gunakan kelebihan yang Allah bagi pada kita tu untuk kita sedikit mentadabbur ataupun memahami firman Allah Subhanahu Wa Taala. So itu saja kot untuk perkongsian kita pada hari ini. Syukran pada Dr. Huzaifah. Anda serahkan pada Dr. Huzaifah. Tak dengar ke? Okay, insyaAllah. Terima kasih Ustaz atas input. Banyak yang kita belajar. So, konklusi dia banyakkan membaca lah. Kalau kita baca lama dia akan jadi, dia banyakkan baca dan banyak mendengar. So kalau macam kita pun kalau nak power English pun banyak baca dan kena banyak cakap kan. Banyak cakap dan banyak dengar. So baru macam kita boleh tiru accent dia. Irish ada accent dia. Macam kat Ireland ada Irish ada accent dia masing-masing. US pun ada accent dia juga. So banyak mendengar lah. So insyaAllah itu saja untuk hari ni. Teruskan update dalam grup lah. Update tu sebenarnya bukan untuk menunjuk lah, tapi lebih pada untuk semangat lah. Kadang-kadang kita rasa malas nak baca, tapi dah tengok kawan-kawan kita dah update saya macam kena baca. Kalau rasa ada talabur ke, rasa macam talabur, kadang rasa macam riak dan sebagainya tu istighfar banyak kali lah insyaAllah. Jadi itu saja daripada Abang, insyaAllah kita bertemu lagi pada minggu hadapan, hari Sabtu lah. Nanti Abang update balik. Kalau ada waktu yang tak sesuai, boleh beritahu Abang balik lah. Okay, saja. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Tutup Ailin dengan tasbih kifarah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum. Terima kasih semua. Jumpa lagi next week. Terima kasih. Assalamualaikum. Bye. Assalamualaikum. Terima kasih. Assalamualaikum.